برادری ساری ان خاص ہی ہے، ݙیکھو اے ماشاءاللہ۔ او ساݙے دوست دا، اے نے شادی ہال دیہاتی کلچر دا ݙٹھے نے۔ اے ݙیکھو چند۔ اے ساری برادری کٹھی تھیندی وے، برادری۔ اے کیہ چیز گھتی تھی اے؟ اے والا اسپیشل حلوہ بڑا سویدھا۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی دانگ لڳ چکے ہن، ݙٹھے نے چار دانگاں ہکے نے چاڑھ چکے ہن۔ اے ݙٹھے نے میں کہ نواں نسخہ چیک کرو دیہات آلا، کیڑھے کیڑھے ماحول نال تہاکوں ݙکھاواں، اللہ دی قسم ہے۔ اے یوٹیوب فیملی پویندی ویندی ݙٹھے نے، ݙیکھدے نے برادری کوں۔ بھلا ویندے وچوں سین تہاݙے شیئر کراں تے انشاءاللہ۔ پاݨی تے قابو تھی کھڑے، پاݨی منگݨا نہ پووے۔ پکھے لڳے کھڑن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہوندی، ساݙے چینل وانگوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی کل برات چا کے آ چکیا سے۔ اڄ ساݙے دوست شعیب خان دی دعوت ہے، برادری ساری کٹھی تھی وی۔ تے مطلب دیہاتی کلچر دے کیویں کیویں شادی دا ماحول ہوندے، تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے۔ تے کتنے دیگاں پکدیاں پئن، کیویں کیویں نال اپڈیٹ ہوندے انشاءاللہ۔ پہلو پہلو تہاکوں ملواوݨ والے سے روٹی والے نال۔ ون، ٹو، تھری، گو۔ اے نے روٹی والا، اے ݙٹھے نے، اے ساری روٹی پکدی پئی ہے۔ برادری ساری ان خاص ہی ہے، ݙیکھو اے ماشاءاللہ۔ او ساݙے دوست دا، مطلب دوست ٻیٹھے تھے شعیب خان دا۔ اے ݙیکھو۔ تہاکوں انشاءاللہ دیہاتی کلچر دا ماحول کیویں لڳدا پئے، کمنٹ لازمی ݙسیں۔ دیہاتی کلچر دی تہاکوں شادی اڄ دی محفل کیویں لڳدی پئی، کمنٹ دی لازمی حاضری ݙیوو، اے جیں جیں تہاکوں نال ݙکھیسوں انشاءاللہ۔ یوٹیوب فیملی دیہات وچ آہدن شادی ہال پیارا جیہاں خوبصورت جیہاں مہمان آسن جتھاں ٻہسن، او تہاکوں ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، اے نے شادی ہال دیہاتی کلچر دا ݙٹھے نے۔ اے ݙیکھو چند بندے حالے ٻیٹھن تے حالے مطلب برادری آوݨی ہے۔ ݙیکھو اتھاں کولر پاݨی دا کھڑے تے برادری مرادری پیسی گرمیاں اس واسطے۔ اوکے۔ سٹیج ݙیکھیندے پئے انشاءاللہ۔ توجہ لازمی، خوبصورت ماحول بݨیا پئے، دیہاتی کلچر دی ماحول نہ ہووے، اے جیں تہاکوں سین نہ ݙکھاواں، تھی نہیں سڳدا ولاگر واسطے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو۔ اے ساری برادری کٹھی تھیندی وے، برادری فجر فجر the time ہے نا، اس واسطے میں کہ سین کاٹ کے نا، مطلب اوکھا تھی ویسا نا، کم کار دے وچ سمجھا کرو ڳالھ کوں، کاروباری ہے نا۔ اے سارے مطلب ݙیہدے ٻیٹھے ݙٹھے نے۔ اے محفل ہے دیہات آلیاں دی۔ تے اے تہاکوں نواں ویو ݙکھیندا پیاں، مطلب ڳالھ دا ہے دیہات دی کیا کیا تھیندا پئے۔ اوکے، ون، ٹو، تھری، گو۔ کیا بݨدا پئے تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سے۔ لالا کیا بݨدا پئے لالا؟ گجریلا بݨدا پئے، گجریلا۔ اتھاں تے میکوں ٹماٹر تے وصل کترے ݙیندے توں آہدے گجریلا۔ ٹماٹر نال گجریلا ہے نا۔ اچھا، اے کیہ چیز گھتی تھی اے؟ اے والا اسپیشل حلوہ بڑا سویدھا۔ اے کی سٹیندا رہندے۔ اچھا۔ ولا، اے ولا کھاسوں۔ ہݙی کھاسوں، پہلے ہݙی نکلدی، بعد وچ مݙی۔ اے یوٹیوب ݙٹھے نے ٹماٹر بݨدے پئن، مطلب کٹیندے پئن، اے لیپا بݨدا پئے، جیویں مطلب آہدن حلوہ پکدا پیا ہووے۔ اوکے۔ ہن نیرے ٹماٹر ݙٹھے نے۔ گوشت جس طرح بݨیندے ٻیٹھن، مرغی دا گوشت ہے۔ ݙکھاواں، ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو اے۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے گوشت بݨدا پئے، دیگاں دی جیڑھی برادری آ کھاسی۔ حال دیگاں دی سٹیجݨے، سمجھا کرو ڳالھ کوں۔ دیگاں ݙکھیندے کتنے اڄ برادری والے پک جان۔ اوکے، ساݙی ویڈیو نے بݨے جو رہنا، اے جی خوبصورت جی اپڈیٹ تہاکوں ݙیسوں رہندے انشاءاللہ۔ اے یوٹیوب فیملی، اے نے دیگاں ساریاں پئے نے دیہات دے وچ، مطلب اے دیہاتی کلچر دی تہاکوں شادی کیویں لڳدی پئی، پسند آندی پئی ہوسی۔ میں اچھے توں اچھے ٹیلنٹ والے سین تہاݙے نال شیئر کریندا رہنا۔ حالے مطلب ٻاہر کا اتھاں اونڈیا چاول کھادے تھے، او اے آمرا نہیں ودا تھیا۔ ہاں۔ نہیں۔ گھنگڑیاں آلی کار بݨائے نے، سارے دا ڈھڈی درد ہئی۔ اساں ہݨ پنجاب وچوں نئی منگوائی پیسے، کیونکہ آہدن پنجاب دے نئی صحیح ہوندن۔ اچھا۔ اساں کھاسوں تاں کوئی پتہ لڳسی۔ ہائے، ہاں، کل سارا جیڑھا کھا چنڳا۔ نئی والے چھتے ہݨ اڳوں آوے نے۔ آہدے تاں ہن، اساں تاں آہدے تعریف ہوں اللہ دی بندہ کرے، بندے دی تاں نہ کیتی کرو۔ اچھا۔ لیکن سارے کو ہاں تے کچھ ویسی تاں پتہ لڳسی بھئی چنڳے ہن، ہلکے ہن۔ اے ݙیکھو یوٹیوب فیملی دانگ لڳ چکے ہن، ݙٹھے نے چار دانگاں ہکے نے چاڑھ چکے ہن۔ ایڈیٹر میں کہ سین گھنݨا ساݙا حق بݨدے، استاد کوں وائرل کروں نا، اساں جیویں آ وائرل ہیسے۔ ساکوں سوشل میڈیا ڄاݨدی ہے۔ ݙٹھے نے۔ تے تعریفاں ایاں کریسوں، حالے تعریفاں نہ کریں تے جیڑھے سانا مانا پکا گھنسی، دیہاتی کلچر دی۔ کل تاں ڈیٹ ہے۔ کل دی تے اڄ ٻہوں زمین آسمان دا فرق ہے۔ یوٹیوب فیملی، ٹھیک ہے، کل تے گرمی، سارے گاؤں وچ سردی ہے، ہوا گھلی کھڑی، ماشاءاللہ۔ خوبصورت موسم بݨیا کھڑے، مطلب ڳالھ دا ہے۔ ݙہی ہے۔ اے ݙہی ہے۔ ݙہی کیجھی گھتݨی پوندی ہے؟ ݙہی؟ ہاں۔ فلاݨی گھتݨی پوندی۔ اچھا، مطلب چنڳی لذت والی پکدی ہے؟ او ٹھیٹھ پکدی ہے؟ ٹھیٹھ پکدی ہے۔ اے کھاوݨ والے کھاسن؟ ہاں جی۔ ݙیکھݨ والے ݙیکھسن موبائل تے وی، ݙیکھو اے۔ ݙیہدے ٻیٹھے تے منہ دی پاݨی تاں آندا ٻیٹھا ہوسی۔ اللہ تہاݙے نصیب کرے۔ سین ݙکھیندا پیا، پیارا جیہاں، خوبصورت جیہاں۔ اوں تاں روٹی زیادہ تر ونڄیج ویندی، ایں زیادہ تر نہیں ونڄیندی۔ کوشش ساکوں انٹرٹین والی ہوسی، تہاکوں ݙکھاواں۔ تے 1، 2، 3، گو۔ اے ݙیکھو استاد دا، مطلب اے ساݙے سنگتی دا دوست روٹی کپیندا پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو دھاڳے نال۔ اے کپے ڳئے۔ مطلب ایں تھولی ٻہوں ونڄیندی، اتنی نہیں ونڄیندی، مطلب ڳالھ دا ہے۔ اس واسطے اے کپیج ویندی روٹی، ݙٹھے نے۔ اے سارا سین ݙیکھو دیہاتی کلچر دا، ݙٹھے نے۔ اے ݙیکھو، اتھاں روٹی، اݙوں دیگاں، اݙوں مطلب سٹیج، اݙوں مطلب ایہو، اللہ تہاکوں نیکی ݙے، شادی ہال، اتھاں سارے دوست، محفل، تہاکوں انشاءاللہ اچھی توں اچھی ٹیلنٹ چیز ݙکھیندے رہندے، ساݙی کوشش کامیابی تے انشاءاللہ جیڑھے شریک ݙیہدے کھڑے ایویں ݙیکھو رہندے، لائک کیتا کرو، کمنٹ۔ ݙیکھو دیہاتی کلچر دی شادی تہاکوں زیادہ تر پسند آندی پئی ہوسی، ݙٹھے نے۔ محفل، دیہاتی کلچر دا ماحول کیویں تہاکوں اڄ دا لڳدا پئے، کمنٹ لازمی حاضر ݙیوو انشاءاللہ۔ تے کوشش ساݙی اچھی توں اچھے سین تہاݙے نال شیئر کر سڳوں۔ اوکے، سین بند کرݨ دے پتے جیڑھے ویلے ولا دعوت نامہ شروع کریساں، بعد وچ انشاءاللہ سین شیئر کریسوں۔ ساݙی کوشش ہوسی اچھی توں اچھی ٹیلنٹ والی تہاݙے نال سین شیئر، ولاگ شیئر کر سڳوں۔ اوکے۔ ٹھیک ہے۔ ظفر شاہ۔ روٹی کپیندا پئے یا ایہو بھڑیا پئے۔ کھڑ، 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 کھڑ۔ اے یوٹیوب فیملی کوں سمجھیندا پئے تھوڑا جیہاں۔ سمجھ اے، عقل رکھ، دماغ رکھ۔ اے روٹی گوگو بݨائی پئے۔ جس وجہ توں میں یوٹیوب فیملی اتھاں بڑ بڑ کے رکھدے ہن، کیوں برادری ٻہوں زیادہ ہے، کانڈ زیادہ ہے، اس واسطے اوں ویلے اوکھے نہ تھیون نا۔ روٹی تاں پکی پئی رہوے نا، اڳوں سیاݨے بڑے کرو، جیڑھی یوٹیوب فیملی میکوں ݙیہدی پئی ہے۔ اے ݙٹھے نے۔ اے اٹا مطلب خراب نہ تھیسی نا یوٹیوب فیملی۔ اوکے۔ اے ݙیکھو نواں نسخہ چیک کرو دیہات والا، کیڑھے کیڑھے ماحول نال تہاکوں ݙکھاواں، اللہ دی قسم ہے، وݙے خوشحال زندگی ہوندی، ݙٹھے نے۔ ایٹیٹیوڈ۔ ایٹیٹیوڈ، مجھے تو ایٹیٹیوڈ آتا ہے۔ یہ پاکے آٹا خراب تھی ڳئے، پریشان ٻیٹھے۔ پریشان ٻیٹھے تھے۔ اے لالا آٹا خراب تھیندے ہو؟ ہاں لالا؟ گرمی ہے، گرمیش ہے۔ اچھا، اچھا۔ مطلب روٹی خراب نہ تھیوی، مطلب آنے نا یوٹیوب فیملی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دعوت شروع تھی چکی ہے۔ پیارے پیارے تے خوبصورت جیہاں تہاکوں سین ݙکھائے، دیہاتی کلچر دعوت کیویں ہوندی ہے۔ اوکے، تہاکوں ݙکھائے پیارے۔ اے یوٹیوب فیملی پویندی ویندی ݙٹھے نے، ݙیکھو اے برادری کوں بھلا ویندے وچوں سین تہاݙے نال شیئر کراں تے انشاءاللہ۔ اے ݙیکھو۔ تاں کولو اے ݙٹھے نے، اے ݙیکھو۔ سوال جواب کر کوئی، روٹی شوٹی کھا کوئی، کھانا۔ روٹی کھاندے نہیں پئے ݙٹھے نے یوٹیوب فیملی، پیارے پیارے۔ مہمان۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے، اے مہمان سارے کھاندے پئن، اساں آپت تے کھاتے۔ اوکے۔ حالے سارا وارا بالکل لڳا نہیں۔ اے وقاص خان روٹی ݙیندا ودا ہی نہیں اڄ۔ کئی ویلے یوٹیوبر تے کئی ویلے روٹیاں ݙیوݨ کم نہیں۔ اوکے۔ اے ݙیکھو۔ پاݨی تے قابو تھی کھڑے، پاݨی منگݨا نہ پووے۔ پکھے لڳے کھڑن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سین چیک کرݨے، کمنٹ لازمی ݙسݨے۔ اوکے، اڄ دا ولاگ تہاکوں کیویں لڳدا پئے دیہاتی کلچر دا؟ ہاں؟ اتھاں کیا چاہیے؟ روٹی ہے؟ روٹی ہے، کھانا۔ اچھا، میں نہ کھانا، میں بعد ہی کھانا۔ ہاں۔ اے یوٹیوب فیملی، پکھے شکھے لڳے کھڑے، گرمی زیادہ ہے نا، اس واسطے۔ میں خالی سین کڈھدا وداں، کیوں تہاکوں ٹیلنٹ والے سین لڳے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں سوہݨا تے ٻہوں پیارا سین کڈھے نے۔ اے برادری کھویندے پن، ساݙا پتہ نہیں کیڑھا ہے، ساݙا بک نہ ہوئے۔ اے چیک کرو۔ ساݙا ولاگر اڄ پاݨی ݙیندا کھڑے، ارمان دی ڳالھ ہے، شاکر اس ڳالھ دا ارمان میکوں کھاندا ہئی، پاݨی میں ݙیواں ایندی جاہ۔ میں تاں یوٹیوبر ہاں، تہاکوں آپ پتہ ہے۔ اے جے پیارے پیارے سین تہاݙے نال شیئر کراں، ساݙا حق بݨدے۔ رش نہ اندروں اس واسطے۔ رش نہیں۔ رش نہیں بھی ہے۔ تہاکوں اڄ دا ولاگ کیویں لڳدا پیا، کمنٹ لازمی ݙسݨے۔ یوٹیوب فیملی برادری کہیں کھا کے تے حالے کہیں کھاوݨے، اس واسطے انتظار کریندی کھڑی ہے۔ اوکے۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے، اے نیندر لکھیندی پئی ہے، ݙٹھے نے۔ جیڑھا خاندان ہوندے، جیڑھی سنگت ساتھ ہوندی، برادری ہوندی ہے، او اتھاں نیندر لکھیندی رہندی ہے۔ میں پیارے پیارے تے خوبصورت جیہے سین شیئر کراں، ݙٹھے نے۔ گرمی ہے یوٹیوب فیملی بہت۔